ولخ پانی تغیر منس وانسا یلا گه جانانا آزاین پچ لوکل پچی نا کنه خاص پچی یک خاصا سولا انکل نا تنه گلا انکل یک گلا صوبی نا چای پیٹی نا کنه باتس پیٹی یک چای پیٹ شای یوان آز آز کلا چه باتس پیٹی وان وان کیا ارادا چی یہ وانتا شون بازر منس یہ کوکر انو وقا تنه ماز انو یہ مازا ماز یہ اشلیس مشالوا تنه فیازس نشانو یہ فیازس نشا ہے لازمان وسا کنه ناکدان وس ہے تم ساجو وسم تلان رانی مزاتن کانی مز ہے رانی مزاس کلو وا کنه اور کلو ایک کلو کھڑیاس نکرے تھا تنه نکرانے ہے نکرے تھا نکرے تولیا س تنه گوڑے تولے ہے سادی تولت ٹماٹرن سے تراو کھا کنه گانڈن سے تراو ہے دش میا تراو اکوٹے کر کھ تیار تنه الگ الگ کر کھا ہے الگ الگ کر ہوتا ہے مشین مز کر کے تیار تو نہیں پیش رس مز کر رکھتا ہے یا چاچا کا پانی مشین یا نہ لو گئی جس دن بیٹری کیوں نہیں جزا